سلام زخبركم تخاتاتي ميرون سات hopefully دمتو تبقى يسمع كله لما عند قرب داتن كاسا قصوصي نزا فيديو خسر حيدي تصرح زبا لان قد سمعكم الله مش امونغو تركن اسرائيل كدارغا ناب تقا ناب قاتا بصيح زلو وي بصيح زنبر ግጭት كلكم تخاتاتكم اللهم تزي تخاتاتلكم ودما تخاتاتلو بتاع مقداس ስለዝሆነ ማለት ነው እንታይ ያክል ደሌ اتمسرتاوي شجر سنتاي ناي ترك الاسرائيل قداماي شجر اب سوريا زلو ايشو معناتو اب سوريا تركي متئتتاو وي دما اب سوريا زلوا غده بتاع عب خونيا تدل تركي because اب تركي اب روسيا زوم ناي PKK زبحالو 15% ገለ ዝግመቱ ኩርዳውያን ابو استمعت اتركب له ميدا ስለታምን ነቲ ዞባ ወይ ነቲ ሶሪያ ዝባሃል ነገር ትቆጣጣሪያ ትደል ማለት ነው in other way እስራኤል after ዞባ ክልዋ ትደል ይረባሃለሁ ንሱ እንታይ መስይልኩም እስራኤል እቲ after ዞባ ቁጥራን ምስፋሕ ዝአክል ንዝተፈላለዩ ወይ ድማ አውድ ዘለው ቁጥራት ትሕግዞም አላ ትሕግዞም ቁጥራት አለው ማለት ነው እዚ ግን ካለ ሽግር ይስፈጠር let's assume hypothetically إسرائيل مش تركي أنت دا نبغيت أتيا كل تناقر كلي article 5 ناي نيتو تذكرون ده وين تفلتوا بعدين بزع بازي أبزع حلف في فيديو تاعي كملوا وتزاري بولنيا نيتو مولو ناقينا كاتي من شو مالتي مس إسرائيل إذا كن كخون زلوا تقولوا بدعم سبب نمنتاي أمريكا قبل إسرائيل وقعت أوجه حنت هاجر ناي نيتو أباد أنت تتابعها شعوب تنهاجرات نيتو أبالات نيتو دما كل دقاف نتا أبال نيتو إنزهبا إذا دما it's very مالت impossible because أمريكا مس إسرائيل نابجت أتو يترلنا أوروبا عنونكم سلازغ يكون أيترف دما تركي حدا لك كم نيتو مساسل حيل فتيرة وي تتأمبيرا وسلما انتهي مسيلكم أبزا حلف استفر موعد ذكرون سعود عرب باكستان تركي فريمون أزلوا نابنت باكستان كابين دخ متعن زخل متقعتي دقفت دليليا مغنياتو ناي زوبا كاشمير زبال تعفافو قداي أمونغو باكستانن أمونغو هندن الله أوكي سلزي هندن دحر باكستانات قعتا تركون سعود عربن هندي يتقع عمالتي مغنياتو قبل على حنت هاجر استجبر متقعتي قبل على تهان تفتصمي سعود عرب كاب إيران زمصا شجر الله إذا تريو زلهم شجر مالتي دمت من البات اللي حرصوا بغزي يسمع له خوينو تتأمنوا سمعوه أدرجس لزمه أوكي أبي بس إحنا ناي سعودي ما بإيران تتطقع إردوغانن ناي باكستانن يحجزوها مالتي أوكي كله تركي إسرائيل تبهال غوربيتها أبلون كم ناوج مسافة أتوم خانات فلتيا معناته أبدو بسوريا تقول له كم زعج زجاجة ما خجار سلازي تركي تتطقع عدمها باكستانن سعود عربن إسرائيل تركي حجزين مالتي you see that's how politics works مخنياتو من تاعي تركي كلا عليك تفتر فتنا مخنياتو انتي مسيلكم ناينيتو هاجرات ني إسرائيل مس تركو هينن قوا قاع زلو تخلو بتعم تسبي مخنياتو وزح نجر أب نيتو سلزي مركوسها مالتي سلزي إزي دما تقدر ريزن مالتي أمو داتا إزي تتأنكي سالساي فينات علم خون زخيلي تباهيلي زؤمنون أنا انتي زرعين مسيلكم تركي عند حيلة تخيلنا حيل تركي دما أوروباوين ولا دا أبالهم تخوننبر أبلونج ترم سقعت كلهم مخانو زي ترك مخنياتو انتاي مخانو بزح ريزن كلو يخيل إذا سلازو هنا دما أوروباوين من البات ناي تركي معبلال ويكا عبيت تركي نا أوروباوين سقعت يخون ألو ولا سلازو هنا دما تركي من البات بإسرائيل انت عنوت أوروبا خمرو بحاخري يخيل دوزبل سيناريوهات أبدو متكتوت غيرها politically مالتي كله توسخي أمريكا ناي تركي عبيت سقعتاي زون كله زعبان بعدو أبقى أفريقيا زلوا ودد ناي أمريكان ناي تركن ناي إسرائيل نقدم متكتوت خليهم إسرائيل أب سومالي لاند دوكيناتو زلا ويكدكونا تحسب زلا معسكرات أبقى متكتوت تركي أفتا غوربيتا وي أفتا سومال تبع الهجر سومالي لاند وأكالا زخونت مالتي أبو معسكرات كيفيتا لا أمريكا أفتو زوبات غبر زلا متكتوت كمان مستقبل يكونه سلزي البوليتيكا وهنا ناي كبابيلا نزيزن صبارو زلو معنى well أمو دافا
ቀርና አፍሪካ ምናልባት እተመዋግእ ቦታቱ ኮይኑ ክምረጽ ይኽእል ምናልባት እስራኤልን ቱርክን ቀጥታው ግዜ ክገብራ ይኽእል ፕሮክሲ ዋር ኦፍ ኮርስ ጀሚሮ ነው ምናልባት ግን ቀጥታ ወላ እንተ ዘይተጠቃቃዓ አብዶባት ናይ ሶሪያ ወይ ከዓ ኣብ ሶሪያውን ክዋጋ ይኽእል ብሶማሊን ሶማሊላንድን ከሐመድ ክሳተ ይኽእል ምናልባት ተልአቪቭ ኣይትድብደብ እንትኸውን እታ አንካራ እውን ኣይትድብደብ እንትኸውን ኢስታንቡል እውን ኣይትድብደብ እንትኸውን ጀካዚ ካለ ውግእ ግን ብርሑቅን ብማዕዶን ገለ ይገብራ ማለት እዩ ስለዚህ at the end of the day what I'm trying to say is እዚ ኩናት እንተዳ ኤስክሌት ኮይኑ ካለ ዓለማዊ ኢሹ ክመጽ ማለት እዩ እቲ ቀዳማይ ድሮ ዘሎ ኢሹ ናይ ኢራን ኣብ ሆርሙዝ ፈጢራቶ ዘላ ምዕጻው ናይ ኣውሮጳ ቁጠባዊ ኩነታት እንታይ ፈጢሩሉ ኣሎ ሪኢና ያለን እቲ ዝቕጽል እንድሕርዳ ቱርክን እስራኤልን ናብ ኩናት ኣትየን ኣውሮጳ ንቱርክን ድሕር ምሕጋዝ ኣድዩ ብላክ ሲ ዝበሃል ኢሹ ክለዓል እዚ ድማ እቲ መተሓላለፊ ስለ ዝኾነ እንታይ ክፈጥር ይኽእል እንታይ ዕንወት ክፈጥር ይኽእል ኩሉ ሰብ ክግምቶ ይኽእል ነገር ማለት እዩ ስለዚ ኩለኩም ደልዩ ዘለኹ ኣብ መወዳእታ ክቡራት ብጾት ኤሪትሪን ዓርከይ እዚ ናይ ዓለምና ኩነታት ካብ ዓመት ናብ ዓመት ካብ መዓልቲ ናብ መዓልቲ ናብ ደቂቕ ውግእ ወረው እንዳኾነ እዩ ዝኸይድ ናይ ቀርና ኣፍሪቃ ዝበጋግስ ዘሎ ውግእ ናይ ኢማራትን ናይ ስዑድን ውክልና ዝገብርኦ ዘለዋ በዞም ናይ ጎረባብትና ናይ ቀርና ኣፍሪቃ ናይ ኩናት ታጁራ ኣብ ግምት ወጥትዎ ትኽእሉ ካብ ማንም ዝተኸወለ ይኮነ ወል ኢትዮጵያ በኢማራት መንገዲ አብይ አሕመድ ስዑድ ዓረብ መንገዲ ኢሳያስ ካልእ ምትእታውን ህልዎ እዩ እዞም ናይ ግዳም ኣክተራት ዘዋሃድዎ ነገራት ማለት እዩ ስለዚ እቲ ክብሎ ደልየ ዘለኹ ሕጂ እውን ሰብ ክግንዘቦ ዘለዎ እዚ ዓመት እዚኣሲ ናይ ኩናትን ወረ ኩናትን ዓለም ዓመት እያ ብመሰረቱ ምዘውፀ የውፃና እምበር ሳልሳይ ኩናት ዓለም ምጅማሩ ዝተረፈ ኣይመስልን ከመይ ክጅምር እዩ መን ክትዕወተሉ እያ ንዝብል ሕቶ ድማ ከምቲ ኣልበርት ኣንስታይን ዝበሎ እዩ ሳልሳይ ኩናት ዓለም ከመይ ክኸውን ምዃኑ ኣይፈልጥን ብርግፅ ራብዓይ ኩናት ዓለም ግን ብማንቲክ ክራማ ክኸውን ኢሉ ነይሩ ምክንያቱ ሳልሳይ ኩናት ዓለም ንኩሉ ዘሎ ቴክኖሎጂን ኣፅዋራትን ክዕንዎ እዩ እዚ ድማ ኣዝዩ ብርቱዕ ዝኾነ ዲስትራክሽን ክፈጥር ማለት እዩ ስለዚ በዚ ንወዲ ከምዝን እንድሕር ዳ ኣብ ግምት እቲናዮ ሳልሳይ ወርልድ ዋር 3 is going to be devastate ማለት እዩ ብጣዕሚ ሓደገኛ ክኸውን ማለት እዩ ኣብ ቀርና ኣፍሪቃ ዝውላዕ ዘሎ ኩናት ትፈልጦ ወል መወዳእታ ሞ ካብ ዘለናይ ዓለም ወፃስ ሰላማዊት ቦታ ኣበይ ትፈልጥ ትኸውን እዚ ማርያ ትራንች ድዮም ገለ ዝብሎ ዝዓመቐ ውቅያኖስ 11 ኪሎ ሜትር ድዮም ገለ ዝብሎ ኣብኡ ዶ ክንዕቆብ ጋይስ ከም መርከብ ታይታኒክ ኣብኡ ክንሰጥም ናበይ ይመስለኩም ኣብ መወዳእታ ኣበይ ሰላማዊ ቦታ ዝዓለም ዓለም ብኩሉ ማእዝናት ናብ ኩናት ትኸይዳ ቻይናን ታይዋንን ናብ ግምት እትዎ መዓስ ከም ዝለዓል ዘይፈልጥ ብዙሕ ኢሹ እዩ ዘሎ ኖርዝ ኮርያ ሳውዝ ኮርያ ብዙሕ ኢሹ ኣሎ ብዝኾነ ከፈራርሓኩም ኢለ ይኮንኩም ግን እቲ ዓለምና ናበይ ገጻ ትኸይዳ ኣላ ነዚ ይመስል ኣብ ቀጻሊ ክንሪኦ ኢና እዚ ግን ቅድሚ ሕጂ ለይ ነይረ ቪድዮታተይ ተመሊስኩም ቸግበሮ ይቐኒየለይ